بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد في أول كلامنا اللهم صل على محمد في أوسط كلامنا اللهم صل على محمد في آخر كلامنا اللهم صل على محمد وآل محمد يا دائم بلا زوال يا قائم بلا فناء يا ميسر بلا وزير يا متكبر وانا عبدك الضعيف الذليل الرحمن الرحيم الله حاجات پوری فرما خرج بد تشمر فرما پوری پاون والے نو صلہ عطا فرما ان گھر نو تا قیامت آباد فرما جتن توران قدم قدم دا صلہ عطا فرما مرحومین در حمد نازل فرما اساں بے وارثاں دے حقیقی وارث نو بھیج دے ساری اکھی ویکھ لین جو اللہ دے پڑھے ہوئے امام کیویں ہوندے اللهم صل على محمد وعلى محمد بلند صلوات أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين أسلم عبد وسلم على أشرف الأنبياء والمرسلين نبي توجيه صلوات وعلى أخيه ووزيره وبارزه علمه علم الأولين والآخرين يا سب الدين آمين المؤمنين نارا يا حيدري وعلى السيدة الجليلة الأيال مغنم والماء سيدة النساء العالمين بطول بلند الصلوات فرشاتو گن يرشات آئی ہے حقہ گال علی آگئے سارے داد دیتی خیر ہے میں مطمئن ہو گیا سارے بندے غور نال سنو کوشش کراں اس تو سونی اکھاں تے ادا بھوئے تو گھن کے ارجا دائیں اے کدال علی آ گئے ہن پچھو لات منات کنو تد کیا ہے نا خیال علی پیادا بوجیل نا وال گستاک دی میں کچھ ہوش کچھ آش سنبھال علی آگئے گھر باڑو ملا بھوئے مل ہن اکھیاں بھال علی او جی سلوات پڑھ لو آل رسول ذاکروں کو لامنا ضروری ہے پڑھنا ضروری ہے عبادت دے حصے دی تکمیل ضروری ہے فضائل دی آنکھوں تے ایک بات کر لواں
جیڑا علی مندا ہے او دی مجبوری ہے جیڑا نہیں مندا او دی بھی مجبوری ہے ایویں کاوڑ نہ کیتی کرو جیڑے علی مندن خون دی مجبوری ہے جیڑے نہیں مندے خون دی مجبوری ہے کافنا ایک بوت بنایا ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ بہت بڑے بڑے نام میرے بعد تشریف فرمائیں ذاکری دی اوسط ایک عمر ہوندی ہے کئی پڑھنا چاہن دن کئی پڑھ دن کئی پڑھ لیں دن کئی پڑھ کے بھی کھائیں دن کئی پڑھی ودے ہون دن یہ اوسط عمران یہ برداشت دیا عمران ہندوان حبل ایک بوت بنایا ہوا ہے پتل تانبے دا بسم اللہ میں پڑھ دوں پڑھ دوں میں جڑی گل پہ کرنا وہ تو گل نہیں میں یہ گل اس واسطے پہ کرنا ایک تو میں گل کرنی ہے تھوڑے منہ ویکھن انہاں چو کہڑے بندے میں داد دیتی ہے جڑا بندہ میں داد نہ دے نہ میں وہ تے شیعہ ہون تے شک ہے میں شک پایا ویندا ہے بھئی یہ بندہ شیعہ ہو سی گل سننی ہے انہاں حبل اٹھ نو لا لیا کعبے دی چھت تو وڈی بلا پتل تانبے دا بنے ہویا خدا انہاں رسیاں نال اٹھ سے چبدا خدا اٹھ سے بند تے لائے کے ٹر پئے میں پڑھدا اسے تو بعد پھر سن دے بگل ایڈا وڈا خدا لائے کے رسیاں نال بد ہویا جیڑا حسد تے بخالت ہے نا میرے چھے امام تو کہیں پوچھے مولا بندے بخل کیوں کر دیں بخل کیوں کر دیں معصوم فرمایا کیوں کہ انہوں مرن دا یقین نہیں ہوتا اگر انہوں مرن دا یقین ہوئے بندے بخل تے حسد چھوڑ دیں اج میرے نال کرے سن جلے میں نہ ہوساں مڑ بندہ کول نہ پوسی میری گل تے سمجھو او جلے او مر وئی سی مڑ کول نہ پوسی اے جڑا سجیندا نا میں بخل کراں او اے سجیندا بھی اے تے مردے وئی سن میں کوئی مرنا اگر تیرے ذہن وچ اے نا تو سانوں شیاں نو کافر اس گلو سڈے نا جو علی نو خدا منیندن اے ہندوستان وچ کتنے بت بن دن کہیں دی لت ٹٹ دی اسی کہیں دی ترکیل کہیں دی کنی گردن بھج ترٹ وائندی ہو سن میں تے نہیں سنیا بھائی کی نہیں ہندواں کو کافراں واسطے وڈا سارا روزہ بنایا ہو بھائی سارے خدا ہی تھائیں رکھو کیونکہ خدا وہ ہوندا ہی نہیں چاہیے روزہ ہوے اس مولا علی نو اس واسطے منینے آئے جو اے تا حسین جی پتر ہے اجے تینوں شک ہے خدا نو لائے کے میدان جا گئے محمد سادہ خدا حبل میدان جا گیا ہے اپنے اللہ نو آکھ میدان چاہے میں آکھے میں انہوں شیعہ ہی نہیں منیندہ جیڑا میری گل سنن تو آب داد نہیں دیندہ سادہ خدا آ گیا ہے اپنے نو منگا رسول دا حقا ہی نہ سڈیا سڈیا نہیں بلا علی دروے کہن یا علی اس گل دا جواب سن دے منا تین وجہ ہی پتہ نہیں لگا ہے تعارف خدا ان اہل بیت تعارف خدا ہیں
بابن بوتو كن غير شاداي يا بيت الجا يا رجاد يا كغال عليا گئے ہن پجولات منات کنو تو لگیا نہ خیال عليا گئے بوجل نوال گستاخ جویں کچھ اچھ سنبھال علی آگے گھر بال ملا بھوئے نمل ہن اکھیاں بال علی او جی صلوات علی رسول صلوات سارے پڑھو ایک صلوات مرحومین واسطے پڑھو میرا سوال سمجھو صلوات ایک ایسا عمل ہے جتھے کوئی بیت ایک باری پڑھ دے نا ماہ رمضان ہے تو سال بعد وقت اتھا ہی آپ آندا ہے فرشتے اگلی لکیر مار کے نا نویں درود دا ثواب لکھنا شروع کریں دے کھبے موڈے والا فرشتہ دا یہ کیڑا حق ہے اجا تو دا سال اجا اگلا حساب پورا نہیں لکھیا نمی دا کیوں لکھن لگے دا کہ سمند وانا لوسی او کٹھیاں سلواتاں جو پڑی سی میں کیڑا کیڑا ثواب لکھ سن او گناہ دا حساب اللہ دا جو پریشان نو تو اے دیاں نیکیاں لکھیا میں اے دے گناہ کٹے سن ایسا ایک قصیدہ ہے واحد درود ہے جڑا اللہ سیدہ کان قصیدہ بنا کے بھیجے ہے مطلب ملا نو سمجھ آوجے نماز چ درود واجب ہی سیدہ دی وجہ تو ہے درود نہ پڑھی وے نماز نہیں ہوندی سارے تے نہ پڑھو تے نہیں ہوندی ایک دی پارو جیڑا کرے نہ شکر ہے جو اساں ایک نو علی منینے ہیں جی اصل سارے علی چ بنے دے واتے رکھے بنے بس اتنا ہی فضائل لمبی بحث نہیں کرنی جلسہ ہے میرے پھر آدھی پھوڑی اللہ قبول فرمائے اتنے ذاکرین کٹھے ہو گئے چار سترم صاحب دیاں کوئی مالک دا نظام ہے ہر کوئی جی دیاں زخمن روند ہے جویں جویں تازہ زخم بگدا ہے روندا ہے جلے زخم مند مل ہو ونے وت تدا یاد کوئی آوے تے دسے چ نشان کے ہے وت زخم روندا ہے امت سیدہ نو زخم ہی ہو دتے نا چھڑا جیندیاں نہیں رننے جیندیاں رننے جیون تو بعد قبر چ رننے اج تک روحاں سمائت روندن شام علی سین نو دفن کر کے تیرے چوتھا امام جو رن ہے اماں ہن تو بس چکر میں قبر بند پیا کرے نا ہن تن رو کفن چ آواز آئیے خون رومن والا پانی رومن والی نو کیویں رکے نا خون رومن والا ایک سطر مسائل تھی وہنا تے دو تو تین منٹ باقی پڑھنے کوئی حسد غصب نہیں امام حسین دے ذکر چ بڑا کچھ پڑھ لے بڑا کچھ جی سائیں تو ہور ہی پڑھ سائیں اگر زندگی ہے تو کوشش کرے سائیں کوئی ان زخم دی گل کریے جڑے اجا نہیں پڑھیں دے کچھ او ارمان بولیے جڑے اجا یاد کہن کوئی نہیں تے اے تدا مولین دین جندے اندر علی قبر دبوا کھل ونے ایک کوفہ ایک بی بی محرم کرویندی آئی معذور آئی اس کنیز رکھی ہوئی آئی کنیز کروندی آئی محرم کھانے پکاونے ماتمین دیونے نیازاں دیونیاں او کنیز مر گئی جڑی کم کریندی آئی
راتی چن چڑھنا ہے محرم دا مالک پریشان ہے مینوں کوئی بندہ لبھے جنوں آکھاں اج رات لاؤں میرے گھر کوئی نہ آوے جو میرے کول محرم کوئی نہیں ہونا جڑی انتظام کرندی آئی نا منتظم جڑی میری آئی وہ تو مر گئی ہے یہ جی مبو ادھر ویسی بیٹھی ہیں کوئی آوے دروازہ انجے باندھے میں رٹھا ہے دروازہ ہی نہیں کھلیا تو ایک برکہ پوش بی آ گئی آن دیں داخل ہو کے پہلے سوال کی تظہیم آئی حسین دے رومن علیہ دی جا آئی ہے یہ تے محرم محرم علیہ دی جا یہ دی ہاں یہ ہن محرم کوئی نہیں ہونا ابر کپوش بھی پچھ دیئے کیوں نہیں ہونا میری کنیز آئی جیڑا سارا کچھ انتظام سنبھلین دی آئی او مر گئیے میرے کو انتظام نہیں ہوندا ابر کے لئے جی پریشان نہ ہو میرا ہک ہاتھ ٹھیک ہے ہک ہاتھ میرا مصروف ہے اس ہاتھ نو کے ہی توجہ تنا اس ہاتھ نو کے میں روکنا نہیں میں ٹرن دے میں جڑی سترا نانا میں بس اگلی بھول وئی دی یاد وچ رکھ سو تا بس صرف سنو اے ہاتھ پاسے تے کیوں وئی ادھی ترٹ گیا کیوں ترٹ گیا ادھی شوہر نے چھڑا من گئیاں کمر بند چ ہاتھ پایا شوہر دے دشمن اتنا ماریا اے میرا ہاتھ ترٹ گیا ہے اے میری پسلیاں ٹوٹ گئیاں اے میرا ہاتھ پسلیاں تو نہیں جمدا اے میں ایک ہاتھ نال وعدہ کرے نیاں میں تیرے اج انتظام کرے ساں تینوں کوئی نہ آکسی مینوں کھانا نہیں ملیا میں حسین دی پھوڑی اج پئی ساں جو تو میرے بعد سچے سے اج پھوڑی کیوں پہ گئی آئی اتنے لوگ ڈھیر کیوں آ گیا وادی میں تیری سچائی تے مطمئن ہو گئیاں تو انتظام کر انتظام شروع ہو گیا مومن آمن لگ گئے ماتم جلوس عورتم مرد نوح خانی ازاداری ہوندی رہی نو محرم ددیں عشاء مکی مومن گھر ونجن لگے جلے ہر کوئی ٹر گیا برکی علی بی بی آکھے مائی میں نو دیں تیرے گھر مہمان رہیاں آج عشورہ دی راتے میں سفر کرنا بی بی کی دے میں نہیں ادی کربلا مجلس مکمل نہ ہو گئی میرا حصہ ہو گیا یہ کچھ بڑی دے عشورہ دی رات کی دے وجہ نہیں ادی کربلا کربلا کے کر نہیں بی بی ادی میری مجبوری ہے او دی ایک بھین ران دی شام او دامی دا دیں پہلا پال مکدہ پہ دھوندہ ہے نا علی اکبر دی شہادت دی تیم کربلا آن بھائی دیئے آن دے نال قبر چ داخل ہوں دیئے پھر آدھ گل چبائی پاتے ہکا گل پچھی رکھ دیئے سنا میرا قبر لگتا کی میں آئی وہ اتنا رون دین جو بھین پھر آدھ گل چبائی نہیں کر دی بی بی تا تو کے کرنا دی میں ویسا میں قبر چ لے ویسا تے بھین پھر آدھ گل چبائی کر سا عورت حیران ہو کیا دی ہاں بی بی تو قبر چی لگی وی نہیں رو گیا دیا سنجاتا جو نہیں ہوا مبالے علی بطولا نو دیں تیرے کول رہیاں کل لاؤں کربلا ہو ساں اج رات جھٹ گزرے ساں زخمی دے زخم چم ساں راج رنیا سنی نار کی نگری جھنے بہت جلدی جینو حل من ناصر رین سرنا دی حق الیاد ہے او صرف دامیاں لی دیوار نائی آج تائیاں دا بیٹھا کوئی ہے جیڑا میری مدد کرے گھرو ٹریا کار اس نیت ٹریا کار سجین دا جو بیٹھا ہے مت اکبر کان کفن مگلو
گئی مجبوری ازو چودہ سال مگ گئے نہ جاد بین کوئی میری مدد کرے مطلب ہین گاڑ برکا مگدا ہے گھر ٹردا یا گھر مجلس کر بلا بنا کے آیا کر ایک باری تا اتنا رنا کر جو شام بائی دیا تا یادی بجے ایک لگ دا کو جنائن وہ بات میرے جنابیا دے جنو دیا این جیل میت نام دیو این کون این جیل جترے مار کے میرا غریب بنو جنو نہ میں نو ول بھلیا نہ میں نو زاکری بھلیا میری برداشت نہیں راندی میں تیرے ریت بندا میں جو تینو سبق دیوا میں نو قرآن چلا لا میں تینو دسا تو گھر اپنے تمر ونے جلے مجلس تو بعد ونے ویکھے کئی بہن بھی رام ملدی پئی ہے او کوئی پیاد ہی نو پیا مل جائے با تو سوچے کی میں شام سام گئی ہے آدی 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 نا کفر لبیا نا کفر لبی کوئی تو ہوئے شام دے بارے سوچیں حسین قبر سے باندھا کیویں اسی کیویں جی آدی اسی وے بابا بار مینوں سڈ چا میری رسیاں مینوں تنگ کرن دیاں وے بابا میں جا قبر چکائے ہر کوئی دھیاں وطن چ لکیندا ہر کوئی حویلی چ لکیندا جے مر ونجے اپنے شہر والے قبرستان وچ دفنائی دا سجاد کہدا غریب ہے